راضي آهن. اي دلبر حبيب جا امتيو! مديني جي مير پنهنجي صحابه ڪرام جي لاء فرمايو، فبأي اقتديتم اهتديتم، منهنجي ڪنهن به هڪ صحابي جي اقتدا ڪندؤ ڪامياب ٿي ويندؤ ۽ پنهنجي اهل بيت جي لاء فرمايائون ته منهنجا اهل بيت ڪسفينة نوح ومن رڪب نجا، منهنجا اهل بيت نوح جي ٻيڙي وانگر هن، جيڪو ان ٻيڙي ۾ سوار ٿيو اهو پار ٿي ويو اهو بچي ويو. صحابه سان به پيار، اهل بيت سان به محبت. ادب واري جماعت، اي منهنجا ادا! الله جي ذات بابرڪات جي درٻار ۾، مديني واري مير، مديني واري مير جي درٻار ۾ هڪڙو صحابي عرض ٿو ڪري ته يا رسول الله! اسان جي جانين جي مٿان ڪهڙا حق هن؟ مديني جي مير فرمايو، ابا سڀ کان پهرين الله جي وحدانيت آ، الله کي هڪ ڪري مڃڻ، ان کان بعد ۾ الله کان بعد ۾ مان رسول جا حق اٿو، مان رسول کان بعد ۾، مان رسول کان بعد ۾. چئو سبحان الله. منهنجي صحابين جا حق اٿو. منهنجي صحابين جا حق اٿو. مان هڪڙي ڳالهه ڪليئر ڪندو هلان ته رسول مڪرم صلي الله عليه واٰله وسلم جڏهن اهي لفظ فرمايا ها ته من ڪنت مولاه فعلي مولاه ته جنهن جنهن جو مان مولا آهيان ان جو علي به مولا آهي ته شير خدا کي سڀ کان پهريان مبارڪ ڏيڻ وارو سهڻو عمر هيو. سڀ کان پهرين مبارڪ ڏيڻ وارو امير عمر هيو ۽ جنهن وقت ۾ سهڻو سچن جو سردار حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جنهن به جڳهه تي امير المومنين سهڻو مولا علي مشڪل ڪشا جنهن به جڳهه تي ويندو هو، اي مسلمانو سهڻو ابوبڪر غور سان نهاري حضرت علي پڇا ڪري ابوبڪر جنهن به جڳهه تي ويهان ٿو ڪنهن به جڳهه تي ويهان ٿو مسڪرائي ڪري مون کي ڏسندو هين، چي علي ڳالهه در حقيقت هي آ مديني واري مير کان مان اها ڳالهه ٻڌي آ. حبيب فرمائن پيا ته جنت جي ٽڪيٽ مولا علي مشڪل ڪشا جي هٿ ۾ آ. جنت جي ٽڪيٽ ابا ڪنهن جي هٿ ۾ آ؟ مولا علي مشڪل ڪشا جي هٿ ۾. ته سر ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کي وري سهڻو مولا علي مشڪل ڪشا چوڻ لڳو، چي اي ابوبڪر مان به هڪڙي حديث ٻڌي آ، ڪهڙي؟ مديني جي مير مون کي فرمايو اي علي! جنت جي ٽڪيٽ تنهنجي هٿ ۾ آ، پر ٽڪيٽ ان کي ڏجان جنهن جي دل ۾ ابوبڪر جو پيار هجي. توکي مبارڪ هجي، تنهنجي دل ۾ ابوبڪر جو به پيار آ ته تون عليء جو به حبدار آهين. صحابه جو به ادب وارو هين، اهل بيت سان به محبت ڪرڻ وارو هين، قيامت جي ڏهاڙي الله ڪندو تنهنجي مٿان ڪو به ڪيس نه هوندو، ڪنهن جي مٿان اهل بيت جو ڪيس هوندو، ڪنهن جي مٿان صحابه جو ڪيس هوندو، ڪنهن جي مٿان ولين جي گستاخي جو ڪيس هوندو، توکي مبارڪ هجي تون سڀني ڪيسن کان آزاد هوندين. صحابه سان محبت ڪرڻ وارو تون هين، اهل بيت سان محبت ڪرڻ وارو تون هين، قرآن جي مٿان عمل ڪرڻ وارو تون هين. مجاهده مديني جي مير فرمايو، قرآن علي سان گڏ آ، علي قرآن سان گڏ آ. مديني جي مير آخري ٽائيم تي اهي لفظ فرمايا ها، اي منهنجا امتيو، منهنجا صحابيو! ٻه شيون توهان ۾ ڇڏيو ٿو وڃان، هڪ مان پنهنجا اهل بيت ٻيو قرآن ڇڏيو ٿو وڃان، ڪڏهن به انهن مان هٿ نه ڪڍجو، انهن ۾ هٿ مضبوطي سان ورتندؤ، اهي ٻئي توهان کي جنت جو رستو ڏيکاريندا. ڪهڙو رستو ڏيکاريندا؟ جنت جو رستو ڏيکاريندا. اي مسلمانو! اهل بيت جو پيار، اهل بيت جي محبت، اهل بيت سان خلوص ۽ سچائي سان جيتري به محبت ڪندؤ، دنيا ۾ رڪاوٽون، تڪليفون، پريشانيون، آزمائشون اهي سڀ ختم ٿينديون وينديون ۽ اهل بيت جي محبت مديني جي سائين فرمايو، ومن مات علي حب آل محمد مات شهيدا ٻي جڳهه تي فرمايائون، ومن مات علي حب آل محمد مات مؤمنا پاڻ فرمايو جيڪو آل محمد جي محبت ۾ مري ٿو وڃي، اهو ڄڻ ته شهيد ٿي مئو. ۽ شهيد جو درجو اهو آهي ته رت جو قطرو زمين تي بعد ۾ ڪرندو آهي، اڳي ئي الله ان کي پنهنجو ديدار ڪرائيندو آهي. شهيد جڏهن جنت ۾ هوندو نه، ماکي جون نهرون، سلسبيل جون نهرون ۽ حوض ڪوثر جون نهرون. سلسبيل جون نهرون، آواز سمجهو ٿا نه؟ ها؟ اهي سڀ نهرون، پر جنهن وقت ۾ اي مسلمانو! انهن شهيدن کان الله پڇا ڪندو ته ٻيو ڇا کپيو؟ اهي شهيد چوندا، مولا اسان کي وري دنيا جي تختي تي موڪل، وري شهيد ٿيون. شهادت وقت جيڪو تنهنجي ديدار ۾ مزو آ نه، اهڙو مزو جنت ۾ به ڪونهي. شهادت جي وقت جيڪو مزو تنهنجي ديدار ۾ آ نه، اهڙو مزو جنت ۾ به ڪونهي ڪو. ۽ اهو تڏهن توهان ماڻيندؤ، ڇو ته جنگ تي توهان اونئين ويندؤ ڪونه، ۽ اهو درجو به توهان کي کپي. هو هڪڙو سچو لطيفو ٻڌندا آهن ته ٻڌائيندا آهن ته مولوي صاحب پيو گهري دعا ته مولا شهادت ڏي، شهادت ڏي، شهادت ڏي. هڪڙو اٿي بيٺو چي سائين اوڏي جنگ تي اونئين وڃين ڪونه ٿو. حلوي ۾ ڪير زهر ملائيندو ڪونه ٿو، شهيد ڪيڏانهن ٿيندين؟ هه؟ ته شهادت اهو وڏو اعليٰ مقام آ. اهو شهادت وڏو اعليٰ مقام آ. اهو تڏهن توهان کي نصيب ٿيندو جڏهن اهل بيت سان محبت ڪندؤ. ڪنهن سان محبت ڪندؤ؟ اهل بيت سان محبت ڪندؤ. هڪڙي اهل بيت جي مولا علي جي هڪڙي منقبت ٺاهي آيو آهيان، دل ٿي چوي ته توهان کي ٻڌايان. هي ڪافي ڏينهن کان لکي ٿم.